اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو تے اپݨے گھر وچ خوش آباد ہوسو۔ اڄ دی ساݙی ریسپی ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی ریسپی ہے۔ جی ہاں، اڄ اساں تہاݙے کیتے گھن آئے سے جیڑھا ہے گردے، جیڑھا اساں پکیسوں تے تساں اے ویڈیو پوری ݙیکھݨی ہے۔ اگر تہاکوں گردے بھاندے ہن تاں ضرور اے تساں ویڈیو ݙیکھݨی۔ بازاروں اساں اتنے مہنگے مہنگے گھن کے ٹکاٹک کھاندے سے تے گھر اچ اوندی اساں ریسپی تہاکوں ݙسیندے کھڑے سے، اوندی کڑھائی بݨاوݨا ݙسیندے کھڑے سے، جیڑھی ٻہوں ہی ٹیسٹی تے ٻہوں ہی مزیدار بݨسی تے ٻہوں جلدی بݨݨ والی اے ریسپی ہے۔ بازار نالوں کئی جیڑھا ہے تاں فیصد اے اچھی تے سستی اساں گھر اچ بݨا سکسوں۔ اگر تساں میرے چینل تے نئے آئے تاں میرے چینل کوں تساں ضرور سبسکرائب کرݨے۔ تے اساں گھن گھدے نے اے جیڑھے ہن گردے وݙے گوشت دے، ٹھیک ہے۔ تے ایکوں ذرا وݙے اوندے اچ پیسز اچ تساں ایکوں کپوا گھنݨے، ٹھیک ہے۔ تے ولا نال جیڑھا ایکوں اساں دھووݨے، پہلے تساں سادے پاݨی نال اچھے طریقے نال ایندی صفائی کر گھنو، ولا تساں ترے توں چار دفعہ گرم پاݨی دے نال ایکوں دھووݨے، ٹھیک ہے۔ ہک دفعہ گرم پاݨی کڈھ کے ولا تساں ٻیا ایندے چ گرم پاݨی سٹݨے، ولا تساں ٻیا گرم پاݨی، ترے دفعہ چار دفعہ تساں ایکوں لازمی گرم پاݨی نال دھوݨا ہے، تاکہ ایندے اتے جتنی چکنائی تے ایکسٹرا چربی ہے تے ایندی سمیل ہے، او تھی ویسی ختم۔ تے ولا جیں ویلے اساں بݨیسوں تے ساکوں ایندی نہ سمیل آسی، نہ ہی ایندا جیڑھا ایکسٹرا آئل ہے، او نکلسی، ٹھیک ہے۔ اے ݙیکھو، ہݨ اساں ایکوں برتن اپݨا جیڑھا بول اپݨا او چینج کر گھدے تے ولا ہݨ اساں ایندے اچ گرم پاݨی سٹیندے کھڑے سے۔ تے تساں میرے چینل کوں ضرور سبسکرائب کرݨا ہے تے میرے ٹک ٹاک اکاؤنٹ کوں وی فالو کرݨا ہے۔ ویڈیو تساں ݙیکھ گھندے ہو لیکن کمنٹ کیا نہیں کریندے، لیکن اڄ کل تساں میری ویڈیو جیڑھا ہے ٻہوں گھٹ ݙیہدے کھڑے ہو، ٹھیک ہے۔ تے ہݨ آلموسٹ اساں ترے پاݨی، چار پاݨی نال اے دھو گھدن اچھے طریقے نال۔ تے ولا ہݨ اساں انہاں کوں ہک پریشر ککر اچ سٹ گھنسوں، اوندے اچ اساں وصل کپ کے سٹ گھنسوں، ٹھیک ہے۔ وݙے ترے توں چار ادرک لہسن دا پیسٹ اساں ایندے اچ سٹیسوں، ہلدی ایندے اچ سٹیسوں، ٹھیک ہے، دڑا مرچ اساں سٹیسوں۔ کوانٹٹی جیڑھی میں ایں ڳالھ توں نہیں ݙسیندی، کوئی زیادہ پکیندے، کوئی گھٹ پکیندے، اوندے حساب نال تسی اپݨا مسالہ جیڑھا سٹ گھنسو، ٹھیک ہے۔ تے اے اساں ادرک لہسن دا پیسٹ سٹے، ساویاں مرچاں وی اساں سٹ چھوڑیاں نے تے ثابت مسالے اساں سٹ چھوڑے۔ اے ہک وݙی الائچی سٹی ہے تے ݙو دال چینی دے اساں او سٹن، ٹھیک ہے۔ تے تقریباً تساں ایندے اچ ہاف گلاس دے قریب پاݨی سٹݨے، ٹھیک ہے۔ زیادہ پاݨی نہیں سٹݨا تساں، کیونکہ اے گردے تے وصل ہی اپݨا پاݨی جیڑھا ہے چھوڑیسن تے ٹماٹر ہی اپݨا پاݨی چھوڑیسن، ٹھیک ہے۔ تے ٹماٹر تساں ایویں کپ کے سٹ چھوڑݨے نے تے انہاں کوں تساں پریشر جیڑھا نا او لا گھنݨے، ٹھیک ہے۔ تقریباً جیں ویلے اے پاݨی جیڑھا ہے آلموسٹ ساݙا اے تھی ڳیا خشک تے جیڑھے گردے ہن ساݙے او وی ساکوں جتنی چاہیدے ہن اوں حساب دے نال پک ڳئے ہن۔ باقی اساں کوکنگ جیڑھی ہے او کڑھائی اچ کڈھ کے پکیسوں، ٹھیک ہے۔ اچھے طریقے نال جیں ویلے ایندا پاݨی جیڑھا ہے او خشک تھی ویسی، نال ہی اساں ایندے اچ سٹ گھنسوں تقریباً ہاف کپ دے قریب گھی، ٹھیک ہے۔ آئل سٹو، گھی سٹو، جیڑھا تہاکوں بھاندے جو استعمال کریندے او تساں سٹ سکدے ہو۔ زیادہ نہیں تساں سٹݨے کیونکہ انہاں دے وچ ہی اپݨا آئل ہی ہوندے، اوہی آئل چھڑیسن، ٹھیک ہے۔ تے اچھے طریقے نال تساں انہاں کوں آئل اچ بھن گھنݨے۔ ولا تساں ایندے اچ سٹݨے جی زیرہ تے جیڑھا ہے سکا دھنیا، ٹھیک ہے، ہک ہک چمچ دے قریب تساں اے سٹ گھنݨے ایں پوزیشن اچ آ کے، ٹھیک ہے۔ تے ولا ایندے اچ تساں سٹ گھنݨے جی کڑھائی مسالہ، ٹھیک ہے، ہوم میڈ کڑھائی مسالہ اساں سٹیندے سے، ٹھیک ہے۔ تساں بازار والا ہی جیڑھا ہے مسالہ کڑھائی سٹ سکدے ہو۔ ولا ایکوں اچھے طریقے نال تساں بھن کے تے تھوڑا سارا ایندے اچ تساں تقریباً ہاف اوندے پیالی دے قریب دہی وی سٹݨے، ٹھیک ہے۔ دہی سٹ کے ایکوں ولا تساں اچھے طریقے نال بھنی ݙیوݨی ہے تے آلموسٹ ساݙا جیڑھا ہے نا گردہ کڑھائی جیڑھی ہے تھی ڳئی ہے، ٻہوں ہی مزیدار تے ٻہوں ہی ٹیسٹی تیار۔ تے ایکوں ڈش آؤٹ کرو تے تساں ایکوں نان دے نال کھاؤ۔ تے اتے دھنیے دی گارنش کرݨا تساں کہیں نہیں بھلݨا، لازمی ایندے اتے تساں گارنش کرݨی ہے۔ تے اتنی مزیدار تے اتنی اچھی ایندی لک آئی ہے، ٻہوں ہی ٹیسٹی ہے۔ اتنا مہنگا اساں بازاروں ونڄ کے ٹکاٹک کھاندے سے تے اوندی بجائے جیڑھا اساں گھر بݨا گھنوں تے ٻہوں ہی سستا تے صاف ستھرا اساں اے بݨیندے کھڑے سے، ٹھیک ہے۔ امید ہے تہاکوں میری ریسپی پسند آئی ہوسی، پسند آئی ہے تے لائک، شیئر، سبسکرائب تساں ضرور کرݨے تے کمنٹ ہی تساں ضرور کرݨے۔ تے ایہو جیہاں مزیدار ویڈیو، اچھیاں اچھیاں ویڈیو اساں تہاݙے کیتے گھن آسوں اپݨے چینل تے۔ تے اوں ویلے تک اللہ حافظ۔